እንደዚህ አሻሚ ቃላት ሲመጡ የፈለከው ምንድነው ብለህ ዝርዝሩን ጠይቀው። እንዴ ነፍ ቃል ቁርአንና ሐዲስ ላይ አልመጣም። እኛ የምናረጋግጠው ቁርአን ላይ የመጣውን ሐዲስ ላይ የመጣውን ነው። ቁርአንና ሐዲስ ላይ ያልመጣ ነገር አንቀበልም። ግን የፈለክበት ነገር ትርጉም ወይም የፈለከው መልእክት ቁርአንና ሐዲስ ጋር የሚገጥም ከሆነ نعم እንቀበለው አለ። ምንን ቃሉን ወይስ መልእክቱን? معناውን معناውን ቃሉንማ መልሰናል። ይህንን መልእክት ግን የምናረጋግጠውና የምናጸድቀው ቁርአንና ሐዲስ ላይ በመጡ ቃላት ነው። የፈለገበት ግን ሌላ አይነት ነገር ከሆነ ከቁርአን ከሐዲስ ጋር የሚጋጭ ከሆነ ላ አስለን ቃሉንም ማዕናውንም እዛውን መልሰዋለን ማለት ነው። ግልጽ ነው። ቦታ ሲባል አሁን ለምሳሌ እኛ አንጻራዊ ቦታ ነው የምናውቀው። ቦታ ሲባል አንጻራዊ ቦታ የት ነው ተብሎ ቢጠየቅ ከዚህ ወደዚህ ብለን ባለፈው ልክ አቅጣጫን አስመልክቶ ባለፈው ሳምንት እንዳብራራሁት ማለት ነው። በዚህ ፍጥረት ዓለም ውስጥ ያለ አንጻራዊ ቦታ ከሆነ የምትፈልጉት ላ አላህ ሱብሓነሁ ወተዓላ እንዲህ አይነት ቦታ የለውም። ግን እንዲህ ሊጠቀስ የሚችል ከሆነ የምትፈልጉት ናም የሚጠቀስ ነገር አለ። ከአርሽ በላይ ነው አላህ ሱብሓነሁ ወተዓላ። ልብ በሉ፣ ከአርሽ በላይ ከአላህ በቀር ምን አለ? ምን ደሊል የመጣበት ካልሆነ በስተቀር ሌላ ዓለም አለ እዛ? አበቃ እኮ ከአርሽ በኋላ ምንም ነገር የለም። ስለዚህ ቦታ የሚባለው ነገር ከምን አንጻር ነው ቦታ የሚባለው? ቦታ የሚባለው ፍጥረት ዓለም ውስጥ ያለ ነገር ብቻ ነው። ከፍጥረት ዓለም ውጭ ሌላ ቦታ አለ? የለም። አለ ብትሉኝ እኮ የቱ ጋር በላችሁ ምንም መመለስ አትችልም። ከምን አንጻር? አንጻራዊ የሆነ አገላለጽ ይሰጣል። የሆነ ቦታን ለማብራራት ከፈለክ የት ነው ካለ አንድ ሰው ከንትም በፊት ከንትም በኋላ እዚህ ጋር ቀኝ በኩል የሆነ ምልክት አለ ያልክ ታብራራለት አይደል? እንደዚህ የምትለው ነገር አጠገቡ ምንም ከሌለስ ቦታ የለም ማለት ነው አይደለም? ስለዚህ ቦታ አለው የለም የሚለውን ይሄ ጥቅል አነጋገርን እዛውን መልሰዋል። ምንጻ አይደለም ግን እንዲገባ በሚል ነው። ለምን አንዳንድ ሰለፎች በእርግጥ ተጠቅመውበታል ይህንን ቃል። ግን አላህ ሱብሓነሁ ወተዓላ የበላይ ስለመሆኑ በዛቱ በራሱ ማለት ነው፣ በደረጃ በባህሪ በምናምን አይደለም፣ እሱ የታወቀ ነው። ከዛ ይልቅ አላህ በራሱ በሱነቱ በዛቱ የበላይ ስለመሆኑ የሚጠቀሱ ቁርአናዊ ሐዲሳዊ የእጅማዕ መረጃዎች የዓቅል የፍጥራ መረጃዎች አሉ ብያቸዋል። ቁርአናዊ መረጃዎች ስላችሁ ግን አንደኛ እያልኩኝ አይደለም እዘረዝርላችሁ። እንዴት? መረጃዎቹ ራሳቸው በጣም ብዙ ከመሆናቸው አንጻር በአይነት ይከፋፈላሉ። ልብ በል፣ ምሳሌ ስለመጣችሁ አትሰኩሉ። በአይነት ይከፋፈላሉ። በአይነት ራሱ ተከፋፍለው አስራ ምናምን ወይ ሀያ ምናምን ሊደርሱ ይችላሉ። ለምን? አንዱ የመረጃ አይነት ራሱ ብዙ መረጃዎችን ያካትታል እዛ ውስጥ። ገብቷችኋል? እንጂ ሀያ አንቀጦች ወይ ምናምን አይደለም ያልኳቸው። ላ ከቁርአን ምን ጀምሮ ወይም በጥቅሉ በአይነት በአይነት ስናስቀምጥ ልብ በል። ለምሳሌ አላህ ሱብሓነሁ ወተዓላ ቁርአን ላይ ፈውቅ የሚለውን ቃል ተጠቅሞ የበላይ መሆኑን አሳውቋል። ወሁወ አልቃሂሩ ፈውቀ ዒባዲሂ ከባሮቹ በላይ የሚለው አስሉ ፈውቅ የሚለው ቃል ከመጣ ሁሉንም የበላይነት የሚጠቁም ነው። ዛተን ወቀድረን ወቀህራን። ግን ከዚህ በበለጠ ግልጽ በሆነ መልኩ የሚያብራርህ ደግሞ ፈውቅ ከሚለው ቃል በስተፊት ሚን የምትለዋ ከመጣች ይሄ ምንም አይነት እህትማል የሌለው ይኻፉነ ረበሁም ሚን ፈውቅህ መላኢካዎች ጌታቸውን ይፈሩታል። ከየት ያለውን? ሚን ፈውቅህም ከበላያቸው ያለውን ጌታ። መላኢካዎች የት ነው ያሉት? ሰማይ ነው ያሉት አይደለም? እዚህ ምድር ይመጣሉ እንጂ ሰማይ ናቸው። ምድር ያለው አለው፣ ግን መላኢካ አስለን የት ነው ከተባለ ሰማይ ነው። ከበላያቸው ያለው ሚን ፈውቅህም ምን የምትለዋ ይህንን እህትማል ምናልባት ፈውቅ የሚለው በደረጃ በምናምን የሚለውን ሁሉ ታጠፋለች፣ በቀህረን የሚለውን ታጠፋለች። ይሄ እንደ አንድ ወይ እንደ ሁለት የመረጃ አይነት ልትጠቅሰው ትችላለ። መረጃ ሳይሆን የመረጃ አይነት ፈውቅ የሚለው ቃል መጠቀሱ ማለት ነው። እንደዚሁም ሁለተኛ ወይም ሶስተኛ፣ ሁለተኛ እንበለው ግድ የለም ተናዙለን፣ ሁለተኛ አላህ ሱብሓነሁ ወተዓላ የተለያዩ ነገሮች ወደ እርሱ ወደ ላይ ወደ እርሱ ወደ ላይ አላህ የት ነው ያለው? ላይ ነው። ወደ እርሱ ወደ ላይ እንደሚወጡ የተቀሰባቸው በርካታ አንቀጾች አሉ። ኢለይህ የስዐዱ ልከሊሙ አጠብ። የስዐዱ ማለት ምን ማለት ነው? ይወጣል። ወዴት? ኢለይህ ወደ አላህ። ለምን ይወጣልና ወደ አላህ የሚለውን አስተውል። አላህ የት ስላለ ነው? ከበላይ። ተዕሩጁ ልመላኢከቱ ወሩሑ ኢለይህ ፊ የውሚን ካነ መቅዳሩሁ ኸምሲነ አልፍ ሰነ። ወደ ላይ ይወጣሉ መላኢካዎች። ወዴት? ወደ አላህ። አላህ የት ስላለ? ከበላይ ስላለ። ሁለተኛ ሶስተኛ አላህ ሱብሓነሁ ወተዓላ
የፈጠራቸው ፍጥረታትም እሱ ራሱ ወደ ላይ ከፍ እንደሚያደርጋቸው ወደ እርሱ ወደ ራሱ ወደ ላይ ከፍ እንደሚያደርጋቸው ግልጽ ነው። አላህ ዒሳን አስመልክቶ ማለት በር ረፈዐሁ ላሁ ኢለይህ አላህ ሱብሓነሁ ወተዓላ ዒሳን ወደ ላይ ምን አደረገው? አነሳው። አነሳው ከየት ነው? ከላች ከታች ወደ ላይ ከሆነ አነሳው ነው የሚባለው? ጣለው ነው የሚባለው? አይደለም፣ ነው አይደለም። ከታች ወደ ላይ ከሆነ አነሳው። ወዴት? ኢለይህ ወደ አላህ። የአላህ የት ስላለ ከበላይ እንደዚሁም ይላል እኒ ሙተወፊከ ወራፊዑከ ኢለየ እኔ አንተን ወደ እኔ የማነሳህ ነኝ። ለምን? አላህ የት ስላለ ከበላይ። ሶስተኛ ወላ አራተኛ? ሶስተኛ አራተኛ። አላህ ሱብሓነሁ ወተዓላ አንዳንድ እሱ የፈጠራት ፍጡሮች ከበላይ በኩል ስላሉ ለእሱ የቀረቡ መሆናቸውን መጥቀሱ ቢልዒንድያህ ማለት ነው። ዒንደ ፉላን ወይም ዒንደከ የሚባለው አንድ ነገር ከአንተ ቅርብ ሲሆን ነው አስሉ። ኢነ አለዚነ ዒንደ ረቢክ ላ የስተክቢሩነ ዐን ዒባደቲሂ ወዩሰቢሑነሁ ወለሁ የስጁዱን። ሌላ ቦታ ላይ የሚላል ወለሁ መን ፊ ሰማዋቲ ወል አርዲ ወመን ዒንደሁ ላ የስተክቢሩነ ዐን ዒባደቲሂ ወላ የስተሕሲሩን። ወመን ዒንደሁ የተባለው እነ ለዚነ ዒንደ ረቢክ ጌታ ዘንድ ያሉት የተባሉት እነማን ናቸው? ለምን ከበላይ ነው ያሉት። ግልጽ አይደለም? ከበላይ ስላሉ አላህ ዘንድ ያሉት ቅርብ የሆኑት እነሱ አይኮሩም አለ አላህ ሱብሓነሁ ወተዓላ። طيب ከዚህ ጋር የሚገባ ሌላ ደሊል ልጨምርላችሁ። ምናልባት ለብቻውም ደሊል ሊሆን ይችላል፣ ግን ሐዲስ ነው። في الصحيحين ልብ በል ቡኻሪና ሙስሊም የዘገቡት ነው ማለት ትክክል መሆኑ ምንም ጥርጥር የለውም። حتى ሙዕጠላዎች ራሱ ضعيف ነው አይሉም ማለት ነው። في البخاري ومسلم ابو هريره በሚያስተላልፍ ሐዲስ ላይ አላህ ምንተኛም ያሉ لما قضى الله الخلق كتب في كتاب فهو عنده فوق العرش إن رحمتي سبقت غضبي. الله سبحانه وتعالى صافا ماشي فطرانن فطرو بچرسه غزي يه صحف ويم يصافبت كتابو يتنا يالو فهو عنده فوق العرش الله زندنا يالو يت فوق العرش كعرش بلا هي الله ملكتنيا نغكر يا رسول الله صلى الله عليه وسلم قلت قال لهم ايهن قد يلم كذا غير ناستقاونا اربع عينت نبلو خمسنيا يا زلي الله سبحانه وتعالى ራሱን ፊሰማ ብሎ መጥቀሱ በሰማይ አንዳንድ አንገጾች ላይ አላህ ፊሰማ መሆኑን ታውቃለህ። ፊሰማ ማለት በሰማይ ማለት ነው። ፊ የምትለው ዘርፍያን የግድ አታስይዝም። ለምን? እዚህ ቦታ ላይ አንዳንድ ዑለማዎች ወይ ፊ የምትለው አላ በሚል ማዕና ነው የመጣችው። አላ አላህ ስብሐነሁ ፈሲሑ ፊል አርድ ማለት ምድር ላይ ጎርጎራችሁ ግቡ ማለት ነው። ነው እንዴ? ፊርአውን ለምሳሌ ወላ ኡሰሊበነኩም ፊ ጁዙዒ ነኽል ሲል ቦርቦሬ ይሄ የእንጨቱ ላይ እንጨቱ ውስጥ ቦርቦሬ እዛ ውስጥ ተሰቅላቸዋል ማለት ነው። ፊጁዙዒ ነኽል አይ አላ ጁዙዒ ነኽል ነው አይደለም? እዛ ላይ ማለት ነው። አላ ቢም ስለዚህ ፊሰማ አይ አለ ሰማ ማለት ነው። ወይንም ደግሞ ሁለተኛው ተፍሲር ሰማይ የሚለው እዚህ ላይ ሰማይ የሚባለው ይሄ የምናየው መብኒ የሆነው ሰማይ አይደለም። ሙጥለቅ ልዕልው ነው የሚፈለግበት። ለምን? ያለነው በቋንቋ ደረጃ ሰማይ ወይም ሰማ በአረብኛ በተለይ ሰማ የሚለው ሰማ የስሙ ከሚለው የመጣ ነው። ከፍ አለ ከሚለው ሰማ የስሙ ይጽና አባባል ሰማ የስሙ ከፍ ያለ ነገር ነው። طيب ከፍ ያለ ነገር በአጠቃላይ ሰማ ይባላል። ከፍ ያለ ከአንተ በላይ ያለ ነገር ሁሉ ሰማ ይባላል። አንዳንድ ጊዜ አላህ ሱብሃነሁ ለምሳሌ ቁርአን ላይ ዝናብን ከየት እንዳወረደ ነገር ሚነ ሰማ አይደለ? ብዙ ቦታ ላይ ሚነ ሰማ። ግን ከየት ነው የሚወርደው ቁርአን? አፍዋን ዝናብ ከሰማይ ነው ወይስ ከደመና ነው የሚወርደው? ይሄ ቁርአን ላይ ራሱ ደግሞ ያለ ነው። አፈራአይቱም الماء الذي تشربون አንቱም انزلتموه من المزن مزن ማለት ምንድነው? ሰሐብ ነው። ከደመና እናንተ ናችሁ የምትወርዱት ወይስኛ ነኝ? ለአላህ Subhanahu Ta'ala ይሄ ብቻ ነው። እንዲያውም ዛሬ ሳይንስ አሁን ጋር የደረሰበት እውነታ እዛ ውስጥ ታገኛለህ። ቁርአን ውስጥ ዝናብ እንዴት እንደሚፈጠር ዝርዝሩ ነው ሁኔታውን ታገኛለህ ቁርአን ላይ ሱረቱ ኑር ሱረት ሩም የመሳሰሉት ውስጥ في السماء طيب في السماء يثني يثني عن قطعنا كلاتي الله قرآن لم سالت في سورة تبارك مين قال أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير أأمنتم من في السماء تمام مناتو بسماء يالو أن يخسف بكم الأرض مدر بمدر بيسمتات شوي خسف بيادرقات ويمدم أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا كبلاي አላህ እናንተን የሚወርድባችሁ እንደ ጠጠር የሚወርድባችሁ ነገር ቢልክባችሁ ተማመናችሁ ይላል። ማን ነው መንፊስ ሰማይ የተባለው? ማን ነው
አላህ ነው ግን ይመቱና እንዳንዳችሁ ላላ ምን ፍሰማ የተባለው ከመላእክቶች ናቸው ይሏል መላእክቶች ናቸው ይሄ የሚገርም ነው ውድቅ ነው ከብዙ ነገሮች አንፃር ይሄ አባባል ውድቅ ነው ግልጽ ነው አባባል አንደኛ አንደኛ የቁርአን አንቀጽ መገንዘብ ከፈለክ ከመጀመሪያው ጀምረ ራቅ ብለ ሲያቁን አገባቡን ማየት ያስፈልጋል አይደል ከመጀመሪያው ምርስታስተው ስለ መላእክቶ ጉዳይ አልተነሳም እዚህ ቦታ ላይ ምንድነው የሚለው سملس بلستي أنببوا أنكسوا في سورة تبارك إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو يجهروا بهم إنه عليم بذات الصدور إيه ما أنه ملايكة وشنا أتشو الله نعلم إن الذين يخشون ربهم تولى إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق ما أتشو ملايكة وشنا أتشو الله نعلم وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء مانا الله هنا. طيب قران يمرر رب من دنا يبلد كله بفيت بالقران ما ادلا عندي انا تاجلا لا بوثال يمطوال يمفلقبتن كاغباو انصر سمتاچو انانت فردو من الله سبحانه في سوره الاسراء واذا مسكم الضر في البحر ضل من تدعون الا اياه كذا بفيت ربكم الذي يسجي لكم الفلك تجري في البحر انه كان بكم رحيم واذا مسكم الضر في البحر ضل من تدعون الا اياه በባህር ላይ ያላችሁ ንጉዳት ሲያጋጥማችሁ እሱ ከመጠሩት የበለጠ ከሱ ባሻገር የምትጠሩት ሁሉ ምን ይሆናል መልስ አይሰጣችሁ فلما نجاكم الى البر اعرضتم وكان الانسان كفورا ايمانه الله عدل قطر مال افامنتم ان يخسف بكم جانب البر او يرسل عليكم حاصبا ثم لا تجدوا لكم وكيلا ما النهي لك ايهن ابابالنا يالف ابابال تمسسيناچو بتوسن ملكو እዚህ ላይ የሚፈለግበት አላህ ከሆነ ያኛው ላይም አላህ ነው። ሶስት ሁለተኛ ደሊል ነው አይተከስኩላችሁ ይሄ መላእክት ሊሆን እንደማይችል ማለት ሌላ ነገር ወሰኛው። ሶስተኛ ነገር ቁርአንን ከመጀመሪያው እስከ መጨረሻ በተከለበት መላእክቶች ሙርሰል እንጂ ሙርሲል አይደሉ ነው አይደል? እነሱ ይላካሉ ወይስ ይልካሉ? አላህ ይልካቸዋል አይደለም? አላህ ይልካቸዋል ለጥፋትም ለምንም ነገር ሰው እንዲያጠፉም ይሁን ለምን ነገር አላህ ይልካቸዋል። እዚህ ጋር ግን ምንድነው የሚለው? አሚንቱም ቢሰማ አይ አሚንቱም ቢሰማ አይ ይኽሲፋ ቢኩም የሚቀጥለው ደግሞ አሚንቱም አይ ይርሲል አለይኩም ሐሲብ አላህ ሙርሲል ነው። ከዚህ አንፃር ይሄ አባባል ውድቅ ነው። ግን ይሄኛውን የስትድላል አይነት ይሄኛውን የደሊል የመረጃ አይነት ለማጠናከር መጀመሪያም ጠንካራም ነው ሌላ ነገር እንጨምርበት ከሐዲስ في صحيح مسلم ልብበል من حديث معاوية بن الحكم السلمي مسلم بزقوت حديث مسلم مست يالله صحيحين اهن الحديث رأسه يتلايو عندان علموات عندان رقوتن يالله عندان مسلم يالله باتق علي أمه باتق علي صحيحين وبلو بيك أبلهم يتوصنوتن تقرى اللبات شابلو لما وطأت مكرها بمعنى درجة للم ببزات تقرى اللبات شابلو ترأسه بإسناء الدرجة مالتنا اهن الحديث كن عندن عالم من المتقدمين والمتأخرين ضعيف يالله التاقين في صحيح مسلم مهن رأسه بكين عدل من دنا يحرث معاذ بن الحكم لرسول الله صلى الله عليه وسلم اني عندي ثباري انا برچن ان عند كان ساي رنياناچنا ساي عند تاكلا متو ينين بغ افف ادرغو سيهدايو تنادركنينا اني سونهن اند سو نو اندزي ميلو سونهن علاچو اند حزبوچي انام تنادركنا بتفي يالكواتال من لا ترك تتتتو ني متو ورسول الله صلى الله عليه وسلم متو منالتي الله ملتهنيا ጥራት አሉት ይላል ምንም ማለት አምጣት መጣች እሷ ምን አለ ያላህ መልእክተኛ ምን አለት قال اين الله الله يتنا ይሄንን ጥያቄ ዛሬ አንዳንድ ሰዎች ጋር ብታነሳ ወይሉልክ اين الله الله يتنا ይሄ ሌላ دليل ነው اصلا ተክሷል በኋላ ኢንሻአላህ ይሄ ቃል ብቻ ማለት ነው الله يتنا አሉ ያላህ መልእክተኛ من قالوا من قال ما شاء الله في السماء فطره عند الناس علم الكلام على تمارتش منطق است جبت على تفلسفتش الى تجكك است على جباتش قالت في السماء يتنا قال له الله في السماء طيب يسوى مس من رجال لم يا رسول الله صلى الله عليه وسلم ما دقيا قالوا الا بس قال لهم ما قالوا قتلوا من انا اني ما اني قالوا انت رسول الله انت يا الله قلت لي انا علاتش قال يا الله ملتني اعتقها فانها لبل فانها مؤمنه نصاوت اتسوا من سلهونج
ሙእሚን ስለሆነ ቻለ ስብሓነ ረቢ ማ አዕደለ ሕክመ ረሱሊ የአላህ መልክተኛ ጌታው ሰማይ መሆኑን የመሰከረን ሰው ሙእሚን ነው ይላሉ። ዛሬ አንተ አላህ ሰማይ ነው ብትል ካፊር ነህ ነው የምትባለው። ከዚህ የበለጠ ምን አለ? ሙሻቃ ሊላሂ ወሊረሱል። ረሱል ስለ ላ ሰለም አላህ የበላይ ነው ላለ ሰው በኢማን የምስክርነት ቃል ሰጥ። ዛሬ ካፊር ነህ ብቻ አይደለም የምትባለው። በጣም የሚገርማችሁ ኢስላምን የሚያበላሹ ነገሮች ተብሎ አንዳንድ ጀማዓዎች በተለይ ጀማዓት አልአህባሽ የሚባሉ አሉ። ኢስላም የሚያበላሹ ነገሮች ተብሎ መጀመሪያ የሚጠቀሰው እንደሆነ ታውቃላችሁ? በአላህ ማጋራት መክፈር ወይም ቁርአንን ማስተባበል ምናምን አይደለም። አላህ ከአርሽ በላይ ነው ማለት ኩፍር፣ ነዋቅድ ልእስላም ተብሎ የሚጠቀሰው ይሄ። ሀል ሆ ሚነል ኢስላሚ ፊ ሸይ ፊል ሐቂቃ ኩፍር የሚባለው አላህ ከበላይ መሆኑን ማስተባበል ነው፣ ወደድንም ጠላን። ሰውየው ምናልባት ካላወቀ ለጊዜ ዑዝር ሊሰጠው ይችላል እንጂ ኩፍር መሆኑን ኺላፍ የለውም በሰለፎች መካከል። እንዴት ይሄ ሁሉ የቁርአን አንቀጽ ይሄ ሁሉ ሐዲስ ይሄ ሁሉ ሰለፎች ኢጅማዕ በአጠቃላይ የመጣበትን ነገር ኢጅማዕ ማስተባበል እንዴት ኩፍር አይሆንም ስታስበው? ይሄ ግልጽ መረጃ ነው። ሲሰማ የሚለው ቃል ብቻ ማለት ነው። ግልጽ አለ። እነዚህ እንደ አንድ ነው የምንወስደው። እነዚህ ሁሉ መረጃዎች እንደ አንድ ነው የምንወስደው። ልብል በአይነት በአይነት ስለምንከፋፍለው እንደዚሁም አላህ ሱብሓነሁ ወተዓላ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለ አላህ ስብሐነ ወተዓላ አይነ የት የሚለውን ቃል መጠቀማቸው ጃህሚያዎች አይነ የሚለው ልክ መታ እንደሚለው ነው። የት እንደሚለው የሚለው መቼ እንደሚለው ነው የሚቆጠረው ይላሉ። ከየት እንዳመጡት አላህ ነው የሚያውቀው። በቋንቋም አንድ አይደለም። አላሁ አለም ከየት እንዳመጡት ግልጽ ነው። ጠይብ ይህንን ለብቻው ያዙ። እንደዚሁም አላህ ስብሐነሁ ወተዓላ አይነ የሚለውን ቃል አሁን ጠቅሼላችሁ አለ። ረሱል ሰለላሁ ዐለይሂ ወአሊሂ ወሰለም ሰዎች በእሳቸው ዘመን ከምንም በበለጠ ትልቅ ቁጥር ተሰባስበውበት ማለት ተሰባስበውበት በማያውቁት መልኩ በትልቅ ቁጥር በጣም ብዙ ሕዝብ በተሰበሰበበት አጋጣሚ የመጨረሻው እውነተኛ ምክራቸው ላይ የመከሩትን መክረው ያደረሱትን መልእክት እንዳደረሱ ካረጋገጡ በኋላ አደረስኩኝ አላቸው። ምን አሉ? ነሽሀዱ አነከ ቀድ በለግት وأديت الأمانة من قال يا الله من ثانية اللهم اشهد اللهم اشهد يرفع أصبعه إلى السماء ينكتها عليهم أتاتون ودلا يا ملكته لببل يا الله اللهم اشهد إياله يا فلسفنا كتابوش لا زاري بالتانب نزي معطلة وش ما تجهمية أشعرية وغيرهم من يلالو لا يمكن إلى الله عز وجل الإشارة إليه إشارة الحس أيتل لا يمكن ممتنع يميرتن يوم አይቻልም አይደለም እኮ የሚሉት ማለት ክልክል ነው አይደለም የሚሉት እነሱ እንደዚህ ማለት ክልክል ነው አይደለም የሚሉት ሙምተኒዕ ላ ይምክን ጭራሽ የማይታሰብ ነው። የአላህ መልእክተኛ ሱሬት ነው አይደለም መልእክት ይሄ ጠቀስኩላችሁ ፊሳይ ሙስሊም አለ ሐዲስ ጃቢር ወገይሪ ይሄ ማለት ነው። طيب ሌላ ልጨምር። እያንዳንዱ የደሊል አይነት ነው። አላህ ሱብሓነሁ ወተዓላ በሰባት የቁርአን አንቀጾች ላይ ከአርሽ በላይ እንደሆነ ኢስተዋ በሚለው ቃል ተናግሯል። ኢስተዋ ዐለ ልዓርሽ ዐላ የሚለው ያለበት ሰባት ነው። ከዛ በላይ ኢላ የሚልም አለ። ይሄ ዐለ ሰሒሕ ይሄ ራሱ ብዙዎቹ ሰለፎች እርተፈዐ በሚል ነው የፈሰሩት። ኢስተዋ ዐለ ልዓርሽ ይሄ በቋንቋ ደረጃ እንዳያምታቷችሁ። ኢስተዋ የሚለው 15 አይነት ትርጉም አለው ይላል መጥቶ በቋንቋ ደረጃ። አንደኛ ይሄ ትክክል አይደለም ውሸት ነው። ሁለተኛ 15 አይነት ትርጉም ቢኖረው እኛ ከአገባቡ አንጻር የምንገነዘበውና ለብቻው ቃሉን ነጥለስተ የምትገነዘበው አንድ አይነት ነው ሁሉ ጊዜ ነው እንዴ? ذهب ምን ማለት ነው? ነው ሄደ ነው አይደል? طيب ذهب به ይዞት ሄደ ነው አይደል? ከየት አመጣችሁ? በሆነ አገባብ የገባውን ነገር ትቶ ማለት ነው። ቃሉን ራሱ 15 ትርጉም አለው 15 ትርጉም አለው። አንደኛ ውሸት ነው አብዛኛው ማለት የሚያመጡት፣ ሁለተኛ ያ ነገር ነው። አላኩል ሐል በዝርዝር መመለስ መስጠት እዚህ ቦታ ላይ አልፈልግም ትንሽ ጊዜ ስለሚፈጅብን ማለት ነው። ኢስተዋ የሚለውን ኢስተውላ በሚል መልኩ ይፈስሩታል፣ ላም ይጨምሩበታል። በቁርአን ላይ አይደለም ግን በትርጉሙ ላይ ኢስተውላ ይላሉ። ግን ባጭሩ ለመጠቆም ያህል ኢስተውላ ማለት ተሾመ፣ የበላይ ሆነ ለማለት ነው። እና ትርጉሙ ምንድነው? ኢስተዋ ማለት ከአርሽ በላይ ሆነ የሚለው በምን ይፈስሩታል? የበላይ ሆነ ማለት ከአርሽ በላይ ተሾመ። ሱብሃነ ረቢ፣ አላህ ሱብሃነሁ ወተዓላ ሰማይና ምድር ከመፍጠሩ በፊት አልተሾመም ነበር? የሚያቅተው አካል ነበር? ከማን የበለጠ ቋንቋ አዋቂዎች ራሳቸው በዚህ መልኩ አልፈሰሩ። ኢብኑል አዕራብ የታወቀ የቋንቋ ሊቅ ነው።
من السلف كدرو جمر يا أبا عبد الله ما معناه بلو تأيك إهلنا أنقص استوى مالت هو استوى هو على عرشه كما أخبر القرآن لأن له كالله كأرش بلينه قاله لأن ده السؤال لمكو معناه استولى استولى مالت ماله اسكت وما أنت وذاك له من أقب هذا ما أنت زيوس من أسوق أي وقد سينور من زيوس أناقر زنبلا له استولى يميبالو ولت نقول في كركر لينوره عنده يبلاسي هون الله نيم فوق كرمان لببل ثم يمتنون ياس ثم استوى أي من ده يا ملك بتعمل ميجر ماتشو يسوي تشنج كلات ماشم الله سبحانه وتعالى الحمد لله الذي عافانا مما ابتلى به غيرنا وفضلنا على كثير ممن خلق تفضيلا من يلوها المسألة إهنن الله كبلاينه كعرش بلاينه يميلو سوتش فرعون أمنت ما ميكتلو تلوها لما فرعون كبلايا لي بلو السنة ومن يلالو ساقل نسر اللي من عمن يلالو يلتنا بولاتو تلك الله فاتشو بدم سلم ما يسران ونجي في الحقيقة بدم كاستوالوت إيه دليلنا من لما هونو الله يبلاي سلمون لمن فرعون الله هل لبلونه ويسي اللم بلونه لما يتمكى ها وإني لا أظنه كاذب على لبلونه يلم بلونه يلم بلونه ميهامنه سلزي موسى من بلوثا أيوة موسى من مسلالونه كاسماي يعني جيتا كبلاينه وبلوث لنقر وادلا من دي سرى اللينا يا موسى جيتا للملكته السو وشتامنا موسى وشتامنا يميلو لمن دن وإني لا أظنه كاذب يميلو لمن دن تلتنا بابالي موسى جيتاي على كبلاينه وبلوث أني أيتشرق قتلتها له سرى اللينا لمن أني سلم ما مالت موسى فرعون أيامنا من مهونون الله كبلاي مهونون فرعون أيامنا قل لما الرقاقت أني موسى كبلاي بلوني إلا سوشة تامسلون إلا الرقاقت بتسرى اللي سقنتنا أو تتشاهل له يثن يوم من قد المرضى لنا يا موسى ولا يا فرعون فكن أخي موسويا محمديا ولا تكن فرعونيا جهميا بغيضا ينونا مرجعكم ثلاثي الله كبلاي إلا مالس وكفرعون قريت مساستلوسهم الله كسما يبلاني يالو سوس يالوس يمان من قد نيازو يه موسى من قد لم موسى سلنقروت موسى وشتان بلونا فرعون قلت ما لنا ليلة دليل أين تجمر الله تشوش رسول الله عليه وسلم الإسراء والمئراج كزين وديث نيوتوت ودى الله سبحانه وتعالى ودى سمي يعني بموسى النا با الله سبحانه وتعالى مكاكل يتملى لسونا برا يدل صلاة ناس ملكتو الله سبحانه وتعالى همسا صلاة سوي قديتها سيادرك موسى كأن سيئ الله تشو سيوردو سيوتو سيوردو سيوتو هم يعمل كتهم ده الله يتمهنون كبلا يمهنون بيتنا بابالي باتكلو اندي اينت نقروج بزرزر باينت باينت كفافلة بالتكسات شو عيالكم بزو نقروج هونم بتكسي تشال مالتنا قن لا تجرو الناس يزيل لا بكأنه ولا ولا تنجي دليل أينات القرآن سنة إن لفوا إذا وصلنا حديث سلة تكس كل شو مالتنا يجمع سلف وكلهم باند النت يمي أمن بس إيه نبر قلتنا كلهم من ما يتجرى لنا برباتهم كلهم يهنا نبر يمي أمن نت أنت دببل كان عند صحابك بذكر لي سنة دي تجيني أنا قرال قبل ما أذكر بذكر لي سنة مثلا الله سبحانه وتعالى فوق العرش عنده هنا تجينته كل النجار يا وقال كعرش بلاك المهون قال كل النجار نمي وتناجروا ابن مسعود قلتنا كانوا كم صحابك عندهم يكرنا في صحيح البخاري أم المؤمنين زينب بنت جحش زينب يا رسول الله صلى الله عليه وسلم بالا بيتي هناك من قالك زوجكن أهاليكن وزوجني الله من فوق سبع سماوات أنتن يدارتشو معنا بيتسوتشاتشو وليوتشاتشو تلنا تكور أباتشو نبر برسول الله صلى الله عليه وسلم يعني سندي سنة قرروا ما كرسول بالا بيتوش كرسول ما عنده بالا بيتنش رسول أنا ينقني أقابي معنا كسبت سماي بلاي الله إيه في صحيح البخاري يلا لمن الله بقرآن والسنة فلما قضى زيد منها وطرا زوجناك هيتا ولا جسوانك بقرآن بولي بمن عمل لما لا تنص إيه بزو متكسرة كسحابك قن اجمع لما تقسي هل مثلا الأوزاعي أبو عمر عبد الرحمن إمام أهل الشام وأحد الأئمة في زمانه عندما اتوقت الأوزاعي من الكنة والتابعون متوافرون نقول إن الله على العرش تابعيوش سوء من أتباع التابعين تابعيوش بان بربة زمن الناس تكتينون الناس كلهم بالبت كل من النبالة الله سبحانه وتعالى كعرش
በላይ ነው ብለን ይሄንን እናወጭ ነበር ይላል እንናገር ነበር ይሄ በትክክል እንደሰነ እየተረጋገጠ ነው እንዴ በዝርዝር ብዙ ነው ግልጽ አይደለም ስለዚህ ብዙ ማጥናት ከፈለክ ما عليك الا ان تنظر الى كتاب مثلا اثبات صفه العلو للامام ابي محمد عبد الله بن قدامه المقدسي ابن قدامه كتاب اثبات صفه العلو زرزرون تاغنيال اندزم الامام الذهبي محمد بن احمد بن عثمان الذهبي المتوفى سنه 48 و700 من الهجره العلو للعلي الغفار من كتاب اندزي بزرزر يتقسبت معناتنا ايهن بتش ادلم مختصر الله بطرو هنيتا اندان ሰነዳቸው ለችግር ያለባቸው ለጌታ አውጥተው مختصر አድርገው ሼክ መሐመድ ነስሩዲን አልባኒ ይሄንን ተህቂቅ አድርገው አውጥተውታል እሱን ኪታብ ابن القيم اجتماع الجيوش الاسلاميه في غزو المعطله الجهميه من الكتاب ይሄ ኪታብ ስለዑሉ ኻስ ነው እነዚህ ነገሮች ሰፊ እኔ ያልጠቀስኩት ብዙ ነገር ታገኛለህ እዛ ላይ ማለት ነው ከሰለፎች ነገር ከምን ከምን ይያለ ማለት ነው طيب طيب ይሄንን ለፈው ለጊዜው ማለት ነው اجماعው እንዳለ ምን ትርጥር ይለም ግን يميقتلوا عقل بعقل درجه بتكلم يا امره يبلاينت طرو يميبالو يبتاچنتنا يبلاينتنا ويس بوتا على منورنا يبلاينت معطلات عندندوچو من اندميلو تاوقالاچو الله سبحانه وتعالى بوتا تادرغلت يميلوت معناتنا زاري الله بوتا يلهم يلوهنا ما يلوحال كفطره العالم وچم አይደለም يميلوتنا ونجي الناسو يتجنزبنا غنزاب አይደለም بافاچو يميناغروت بقلماچو يميصفوت الله سبحانه وتعالى له كفطرته وجم አይደለም وسطም አይደለም كبلايም አይደለም كبታችም አይደለም ማለት ቀኝም አይደለም ግራም አይደለም ፊትም አይደለም ኋላ አይደለም እሺ ምን ቀረ የታያዘም አይደለም የተነጠለም አይደለም ፍጥረት አለም ጋር አንተ ያገል ታይቃችሁ በዱንያ ላይ ያለ አለ ወይም በጥቅል ወፍጥረት አለም ውስጥ ያለ ነገር አለ የሌለ ነገር አለ ያልተፈጠረ ምንም የሌለ ነገር ማለት ነው ማዕዱም ወይም ኤግዚስት የማያደርግ ነበር ግልጽ እንደሆነላችሁ ለአንዳንዶቻችሁ ምንም የሌለ ማለት ነው ኖሮ የሞተ ምናን አደረምላችሁ የሌለ ነገር አለ አይደል ያለና የሌለ ነገር ምንም የሌለ ነገር እስቲ እንዴት ነው አብራራልኝ ስለሱ ብዬ በጠይቀ አሁን ከተቀስኩልህ አገላለጽ የበለጠ ጥሩ አገላለጽ ታገኛላችሁ ምን ማለት ነው አላህ ከበላይ ማለት ከበታችም አይደለም ፍጥረታችን ውስጥ ማለት ውጭም አይደለም የተገናኘው አይደል ምንድን ነው ጤናኛ የሚለው ነገር ነው الله يلم مالك ودرم طلع نادل بعقل درجه يبلاينت هي نو كن عند طياقه متيق يتشال الله سبحانه وتعالى فطرت عالمون سي فطر وي ثلاث امر بتون يال ادن وي كراسو كذاته وچ ما يفطروا اللهن الله فطرت عالمون يفطروا وي براسو وسط نو وي دمو فطرت عالم وسط جبابت الله فطرت عالم وسط جبتوال كل بوتا نا يالو ጥሩም መጥፎ ቦታ ከሌ መጥፎ ይሄ የሚያስጠላ ቦታ የሚባል ሁሉ ውስጥ እንደዚህ አለ ማለት ይቻላል አይቻልም በእውቀቱ በምን ካልሆነ በስተቀር ይሄን እንሽ እንስማማለን ሁሉም ይስማማሉ እንደዚህ ብትላቸው ይስማማሉ ማምለጫ አይላቸው እሺ ሁለተኛው ምንድነው ራሱ ውስጥ ነው ፍጥረት ዓለሙን የፈጠረው ነው እንዴ ሰማያት ምድር ነው አላህ ውስጥ ነው የፈጠረው ይሄንን ሁሉም ይቀበል አይደለም ይለው እሺ የቀረው አንድ ብቻ ነው ሌላ ምርጫ የለም አራተኛው ምርጫ ብትፈልግ ብታስብ ብታወጣ ብታወራ ታገኝ ምንድነው የመጨረሻው ምርጫ كراسو وچ ني فطر الله سبحانه فطرت عالمون كراسو وچ كفطروا الله يبلاينا معناتنا باللفا اسرجتشاتوا العلو ماننيوم نجر اونتني اقطاچو ሁለት يبታችنا يبلاين اونتني اقطاچو يمبالو انصار اقطاچوش غرا قاين سمين دبو منا يمبالو نجروتش قالو يعني انكاستاوس يهي غلط يونه الامام احمد هنا الحجه هنا عقلي هنا الحجه في كتاب الرد على الزنادقه والجهميه تكسوتا لو تشو بدا مبراتو تكسوتا عندنا من تيميه من القيم طيب يا عقلنا النهيت انتوش فطره فطره تقلج بتفطر الله سبحانه وتعالى سوتش في فطراته مندنو كل مولود يولد على الفطره بلا يا الله منتني بتكن نصوح يكون امره كله بفطره عليه يتمدب منن يالقششه يالتبلز يالدلز كهونه من يهونال يونتان يقبل نصو امره حصل لجوج الله يهت نو بلا ما يحسبوت ماشي نصال لجوج ككبداتو دعاء سنادر وديت نو اجاچن منزرغا لباچن سوريت نو مشسكل وديت نو ወደ ሰማይ ወደ ላይ እጅ ወዴት ነው የሚዘረጋው ወደ ላይ ነው ወደ ታች ወደ ጎን የሚጠይቅ ሰው አይታችሁ ታውቃላችሁ ዱዓ ሲያደርግ ወደ ታች ነው የሚዘረጋው አይታችሁ ታውቃላችሁ ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ይላል ምን ብሏል ኢንላሁ يستحي من عبده اذا رفع اليه يديه ان يردهما صفرا
አላህ ሱብሓነሁ ወተዓላ ባሪያው እጁን ወደሱ ኢለይሂ የሚለውን ቃል አስተዋስ ወደሱ ወዴት ወደ ላይ ማለት ነው እጁን የሚተነሰው ወዴት ወደ ላይ አይደለም ወደሱ ወደ ላይ እጁን አንስቶ ባሪያው ሊመልሳቸው አላህ ያፍራል በትክክል ዱዓ ካደረክ አላህ መልስ ይሰጣል ማለት ነው ግልጽና አባባለ እሺ እጁን ወደ ላይ አንስተ ይምጠይቆ ለምንድን ነው ማን ወደ ላይ አንሳል ወደ ጎን አንሳ ብትባል ራሱ እሺ አይልህም አይደለም ሳታስብ እጅህ ወደ ላይ ልብህም ወደ ላይ ይሰቀል ይሄ ፍጥራ ማንም መልስ ሊሰጥበት አይችልም ሌሎቹ ላይ ቢያጭበረብሩ ስለ ያጭበረብሩ የሚያጭበረብሩበት አንድ ነጥብ አለ ግን ከሱ በፊት አንድ ነገር ልጥቅስላችሁ አንዱ ያኒ ምን ኢማም አልሙአጥላ ነበር በዘመኑ ከዛ በኋላ በጥቅሉ ተውበት አድርጓል አቡ አልሚዓሊ አልጁዋይኒ አላህ ሱብሃነሁ ወተዓላ ይሆነ ያለበት ነው ያለው ድሮም ያን ነበር ፍጥረት ዓለም ከተፈጠረ በኋላ የቀየረው ቦታ የለም እናም ያለ ያወራ ለምን እንደው እንደዚህ የሚለው አላህ ካርሽ ብላ አይደለም የሚለው ለማ ጽደቅ ፈልጎ ነው ሰዎቹ ማለት አንድ ጥያቄ ጠየቀው አልሐፊዝ አቡ አልዓላ አልሐመዳኒ የሚባል ምን አለው ያ ኢማም አለ دعنا من ذكر العرش عرش منان يميلون تو شي يقرا له لمن ايه عرش يميلون راس يمينساو كمن غار نو ك قران غار تهيزون قلت سمعي هنا دليل اسفلقوا لذي نو استوى يميلون بتقالينيا يا له دليل انراغط ما يلم علو كن صفه من صفات الذات نو قلت نو الله سبحانه وتعالى عرش لا ينو يميلون انتونا لغيزي قال قال اخبرنا عن هذه الضروره التي نجدها في انفسنا لباتن سنفسوتاتن يمسمان عند سميت الله سلاسو بتا نغير لا نغير الفلقم قال لا نغير الفلقم قال ما قال عارف قط يا الله الا وجد ضروره تطلب العلو او نحو السماء ما نيام سو يا الله بلا دعاء كاسف لبوست يونه ودلا يندسقال يمياتركو نغير قال اين بتا ابرر لي مندنو قال ايش بتا ملستني قال من بلا ملست من الملس مستطاقات أصب أوطى أورد فكر ثم قدر من النقر إلا كذلك تنقلات من يبدأ حيرني الهمداني حيرني الهمداني بلو ورد كمين برول قراد قابل ملس أطاو بلو ورد بك من الملس مستطاق جل كيف يعمل يقول كسبوا هذا المنطوط أصب أوطى أورد كذلك منالو علوكو كبلا يالو سماي لك يصلاة قبلة كعب عنده هنا يا دعاء القبلة دمو سمعين أول ما أنت يسك أجل الناس تتكلم يا دليل بلو كتابات شلو يميتك ستن عجبنا أصلا يا دعاء القبلة من دلو نقري يا صلاة للميال يا دعاء القبلة راس ها يا دعاء القبلة كعب سنة ومن دلو دعاء ما درك ستبلك رسول الله سلم عرفها للدعاء ستبلك وليت زورونه دعاء ميات ركوت وده قبلة زور وده كعب زورونه دعاء اداوش مكال بتاي حديثوش نترغاغطو وريت مزورنا سلازي اصلا هي وركنا معناتنا يا دعاء قبلة يثنا كعبة نصر راسه حديث قبلة الا عندنا بل ملسنا ولتنيا دغمو ود قبلة مزورو بفيته نو ويس بجه نو بمنن سلازي دعاء ما درغ يفلقه الناسو غار بجرباو تنغالو يقد مون علبت معناتنا نو ادل طيب ايه ولتنيا ملسنا سستنيا كيف عملتين اصلا كسلفوج كقران كاريخ قرنا ما كدرو علماوچ اندزي حلال كيف يعمل اديس فلسفنا كون يميغرماچو بطام يميغرما اكهيل معناتي اديس نغير يمطانا لانت بانت لاي دليل يعربالي مجمرا مش تقبلنا اصلا هين النغير عند ساون اكو لما سامن ستفلكل مندنو متفلك متتقمبت مغير مندنو لما سامن ستفلك بانتنا بسو مكاكل يمتتقبلوت يمياسمماچو نغير نو متقس يالب እሱ የሚያስመመው ነገር እንደ ደሊል ከተቀምከበት መጀመሪያውን አይቀበለውም ሰው አይደለም እንደ ደሊል የሚያቀርቡን ነገር አይ ሰማይ ቅብላስ ነው መጀመሪያ መቼ ይሄን ተቀበልነውና ነው እሱ እንደ ደሊል የሚያደርኩት ከታ መጥጣሱ ليس عليه اثاره من العين ገና ከመጀመሪያው ነው ግልጽ ነው በትክክሉ ይሄ ብዙ መልስ ይሰጠው ይችላል ግን ይሄንን ለመጠቆም ይሃል ነው እና በተፈጥሮ የሆነ ፍጥራ አላህ ሱብሃነ ሰወችን ፍጥረት الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله በዚህ ፍጥራ መሰረት الله يت اندهونه كله يتجنسبال سميتون ياغنيوال لبوس معناتنا كزي انصار قرانا وسنه واجماعا وعقلا وفطره الله سبحانه وتعالى كفطره عالمه يبلاينا رضي من رضي وابى من ابى زي لا يمتقسوا شبهاتوش باتقالاي غزي يلنم انجي ياندو بزرزر ملس مسات يتشال
አስፈላጊ ከሆነ ግን ሰዓት በጣም ስለሄደ እዚህ ላይ እናበቃን። ወላሁ አዕለም ወሰለላሁ ወሰለም ወባረከ ዐላ አብዲሂ ወረሱሊሂ ሙሐመድ።